अस्सलामुअलैकुम सामीन। 27 रजबुल मुरज्जब है, 19 फरवरी है। आज की खबरों की शुरुआत आलमी शोहरत याफ्ता कारी मोहम्मद तैयब जमाल की तिलावत कलाम पाक से की जा रही है। ये तिलावत आपने हाल ही में देवबंद में कारी अल मुक़री अबुल हसन आज़मी की तकरीम में मुनक़िद हुस्न क़िराअत की महफिल में की थी। حلاوة ما شاء الله. اللهم زيدك يفتح عليك. وهو الذي في السماء إله وفي الأرض إله وهو الحكيم الله. طيبين ما شاء الله. سبحانك يا رب. الله الله. وهو الحكيم العليم. الله الله أكبر. اذكر الله. الله الله. قل تكبير. الله أكبر. سبحانك يا رب. ما شاء الله. جميل جدا. مستوى جميل. الله الله. فذرهم يخوضوا ويلعبوا. نعم نعم. زدنا. الله الله. فذرهم يخوضوا ويلعبوا حتى ما شاء الله. نعم نعم. تذكرتم الشيخ متولي رحمه الله. اللهم زيدك يفتح عليك. ما شاء الله. تكبير تكبير. نعم. تحركت قلوب المستمعين وتحركت مشاعر المستمعين. ما شاء الله. وهو الحكيم العليم. الله الله. طيب
اسمك طيب جمال وقراءتك طيبون وجمال مستوى جميل ما شاء الله. وهو الحكيم العليم. نعم الله الله الله. ما شاء الله سبحانك يا رب جميل جدا. الله ولا يملك الذين يدعون من دونه الشفاعة إلا من شهد بالحق. الله أكبر. إلا من شهد بالحق وهم يعلمون. الله الله. ولئن سألتهم من خلقهم ليقولن اذكر الله اذكر الله. يا سلام سلمنا. وحدوا لا اله الا الله. ما شاء الله ما شاء الله. فاصفح عنهم وقل سلام فسوف يعلمون. صدق الله العظيم. طيبون يا شيخ طيب جمال طيبون. اهتزت